دوستو سنڌو ايڇ ڊي ٽي وي کي سبسڪرائب ڪيو ۽ ان سان گڏ ئي گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي نئون وڊيو توهان تائين پهچي سگهي. اڙي ابا ابا ٿورو هوش ۾ اچ ابا ابا. چاچا ڇا ٿيو آ تيل لاء. اڙي بسم الله نورو پٽ ڪي الله خير ڪندو پٽ الله خوش رکندو وي اڙي پيو جيڪو آ وڏي نعمت آ پٽ جهڙا به هجن پر پيو جي لاء پهاڙين پهاڙين ادا اڙي بابل تون ڪڏهن آئين. چاچا مان هاڻي آيم تيل لاء. ڏٺم تو جي طبيعت خراب ٿي پئي آ. ڇوڪرا پريشان هيا. مان جو وارو ڪيو پاڻي کڻي وڃو چاچو ائين نه الا ڏي هليو وڃن تيل لاهي. وي هيڏو کڙو ڇو آن يار. ابا اهو سوٽ وي هيڏو مڪراني ڀلي آئين ٻيو خير آ خوش هو. خير آ سوٽ خير آ تيل لاهي. ابا ٻيو خير آ طبيعت صحيح آ ابا. اي چاچي کي ڇا ٿيو دا تون ائين مان آيم ته صفا چاچو ائين پورو هيو تيل لاء. سوٽ مڪراني اهڙي ڪا ڳالهه نه هئي ابي سان. ڪلهه چاچو مٺو آيو ابي ڏي قرض هيس. مان چاچي مٺو سان ڳالهايو. چاچي مٺو چيو ته ٻه مهينا مون کي ابو ابو سڏ. پوء مان هڪڙو مهينو تي ڳالهه ٺاهي آيم. هاڻي مهينو ابو ابو سڏيندم. اها ڳالهه ابي سان ڪئي ابو بيهوش. ابا اهو مڪراني عقل ڪوڪو ته ناهي جو هنن جي ٽڪڻ ۾ ٺوڪان. هاڻي عزت کان مٿي ڪو پئسو آ ڇا ڀلا؟ هنن کي اها به خبر ناهي ته عزت ڇاهي ڇا آهي. هاڻي مهيني مهينو هن کي ابو چوندا پيا آهن. هي جوان خوش آ ته ابي جو قرضو لاهي آيم. اها خبر ناهي ته ابي جو نڪ ڪپائي آيم. چاچا هڪڙي ڳالهه ٻڌ، سڄي عمر توکي ابو ابو سڏيائين، جي هڪڙو مهينو ان کي ابو سڏيائين تيل لاء ته ڪهڙو فرق پوندو ابا، باقي جيڪو آ سو تنهنجو قرض ته لهي ويو نه تيل لاء. اڙي سوٽ مڪراني، ابا توهان ٻنهي جي ڳالهه به صحيح آهي، پر يار ڪڪڙ جو مزو پنهنجو آ. سوٽ اشٽو، توجي ڳالهه صحيح آ. ڏسين ٿو ته چاچي جي جيڪو آ سو طبيعت خراب ٿي ٿئي تيل لاء، ڪنهن مهل ڪڪڙ کي به کنگهه، زڪام، تيل لاء. هيء جاء ئي نحوست آ. اها جاء ڇڏيو. سوٽ وڏا، تنهنجي ڳالهه به صحيح. پر ابي جي ڳالهه کي ڇڏ، جيڪي ڪڪڙ واري ڳالهه ڪيئي نه، ڪڪڙ بيمار ٿو رهي، پوء ٻيلي اها جاء ڇڏڻي پوندي. ڪڪڙ جو مزو پنهنجو جي سوٽ. چاچا پوء هاڻي توهان وڏا هو، ڇڏيون پوء اها جاء تيل لاء. ها يار تنهنجي ڳالهه به صحيح آ، پر اهي سياڻا چوندا آهن ته مئل جيرن جي وس، اسان ائين سمجهه مئلون اسان انهي اولاد جي وس ۾. جاڏي کڏ ۾ سٽن، کوهه ۾ سٽن، انهن جي مرضي آ. عقل ڪوڪو ته ناهي جو انهن جي ٽڪڻ ۾ ٺوڪان. ابا توهان جي تقرير ختم ٿي هوندي ته مان ٺلڦي ۽ تونڊو ٿئي هلان. سوٽ وڏو، تنهنجون سڀ ڳالهيون سون آهن، پر يار ڪڪڙ جو مزو ئي پنهنجو ٿي، مولا جو قسم آ. ڇڏ ابي کي، ابي جي موئي کان پوء جيڪو آهي نه، هونء ئي وڏا اسان آهيون. هل ته هلون ٿا وڏي نئين جاء تي. هل ته هلون سهڻا نئين جاء ۾. او هل ته هلون سهڻا نئين جاء ۾. او سوٽ مڪراني، ڪڪڙ جو مزو ئي پنهنجو ٿي يار. ڇڏ ابي کي، هل نئين جاء تي هلون ٿا. اٿي ابا. اڙي کڻ ننڍي ڀاء کي نورو کي. ابا هل. اوڙي ادا هل ته. ڪڍ ري جار ٻڌي هلي آ ابا. اچو چاچا اچو اچو تيل لاء. ابا اچون ٿا سوچو. ٽڪر جو مزو پنهنجو ٿي آ. بس مالڪ ٻڌي اڪيلو رهندو چيم چاچا تيل لاء. هاڻي تان اچي ويا سي مڙئي شغلڙو ٿيندو پيو. يار جاء ڀلي لڳي پئي آ. هاڻي وو واهه جي جاء آ يار. مولا جو قسم اڙي وياڙي ڀائي کي ويو. سڌو ٿي ڙي مر ابا. جيء پٽ. ڏي خبر ابا هي جاء ڪيئن لڳئي ٿي. اها تنهنجي ڳالهه ته صحيح آ پر ڪرايو هن جو ڪير. چاچا اڪيلو مان 10,000 ڀريندو هوم تيل لاء هاڻي جيڪو آ سو پنج پنج کڻي ڀرينداسين تيل لاء. سوٽ مڪراني تنهنجي ڳالهه به صحيح آهي. پر يار ڪڪڙ جو مزو ئي پنهنجو ٿي. اڙي ڪرائي کان ٿو گهٻرائين. دعا ڪر هي ڪڪڙ ميل کٽي 50,000 هن منهن ۾ اڇلائيندوسانء پوري سال جو ڪرايو. دوست تون چنتا نه ڪر توتر هاري جا ٿڪي توتر وٽين تائين به توکي پئسا ڏينداس. اڙي منهنجو ڪڪڙ وڪڻندو ڇڪي ڏٺي ٿي سلفي جي منهن وانگر منهن چنڊا ڀيڙو. اڙي سوٽ وڏو. بندوق اٿي گهر ۾. نه سوٽ، بندوق ڪاڏهون آئي؟ ڏي ته هن ڇوري جو مان مرڪو ٿو ڀڃان. اي نه ڪري سوٽ، نه ڪري سڌو ٿي. هوڏ، تون ڪڪڙ وڪڻندو بيهه. ابا، دعا ڪجانء مان کي بندوق ملي. نه ڪر اسٽوء پٽ، نه ڪر بس ڪاوڙ هلائي. آء ان کي نه ڇڏيندم ابا. نه ڪر ابا، بس ڇڏيس معاف ڪري. دعا ڪري يا نه ڪري مان هن کي نه ڇڏيندس. وڏا خير ڪجانء. اهو با مڪراني هاڻي ڪجهه ڪرو ڇورو ڏاڍو ڪاوڙيل آ. عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪانس. چاچا جيڪو آ سو نه اسٽو ڪاوڙيل اٿي تيل لاء ڇورو ڪجهه ڪري نه وجهي. يا الله خير ڪجانء منهنجا مالڪ ڇورو ڪاوڙ ۾ ويو آ ڪجهه ڪري نه وجهي. پري ٿي وڃ چاچا مٺو اڄ منهنجي دماغ تي خون سوار ٿي خون ڪٿي ماري نه وجهانء پري هٽي وڃ منهنجي رستي کان. اڙي اسٽو خير ته آهي جهاز واري ڪار وڃي ٿو بابا خير ته آهي. خير ٻير ناهي چاچا مٺو مان چوان ٿو ڪٿي سڪن جي آهه ۾ سائو تون نه سڙي وڃين مان پري ٿي وڃ اڄ پري ٿي. اڙي بابا ڳالهه ته ڪر ڪا ڳالهه ته ڪر سهڻي ڳالهه ڪر. ٻي ڳالهه کي ڇڏ ٻيو ڏينهن آ مان کي ابو ابو نه ڪيو ٿي ڇو مان ٻي ڪا ڳالهه نه ٻڌندومانء ابا ڪر مان کي ها. چاچا مٺو بس پنج ڏينهن جو مان هڪ جاء تي چوانء ٿو، ابا، او ابا، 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 ابا. مٺو. ٺيڪ آ سائين ٺيڪ آ. هاڻي پنجن ڏينهن جو مان ابو ابو چئي ڇڏيومانء. هاڻي پنج ڏينهن پورا مان هلي نه ڇڏيندومانء ابو ابو. پر ٺيڪ، پر ٺيڪ مان ڏسان ٿو.